مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سندھ ءِ ہار ءِ آماچی دمگاں مہلوک ءَ ہمک وڑیں ریلیف دئیگ بیت۔ سرکار ءَ ہار ءِ آماچانی واستہ کمک ءِ زر 28 ارب کلدار ءَ گیش 70 ارب کلدار کنگ بوتگ ءُ ہمک اثرمندیں کہول ءَ پلگاریں وڑے ءَ کمک دئیگ بیت۔ ہار ءِ سبب ءَ کشار تباہ بوتگ اَنت۔ پاکستان ءِ درستیں مستریں منچر جھیل ءِ کٹ جنگ ءَ ابید ہترہ نہ ٹلیتگ۔ منچر جھیل ءِ آپ ءِ سطح گیش بوان اِنت، آپ دباؤ کم کنگ ءِ واستہ دو دگہ گیشیں کٹ جنگ بوتگ ءُ گیشیں آپ کشگ بوھگ ءَ اِنت۔ منچر جھیل ءِ کٹ جنگ ءَ پد سیون شریف ءِ بازیں کوچگ آپ ءَ اَنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ملک ءَ نزور کنگ ءَ اِنت، ما وتی ادارہاں اے مرد ءِ سبب ءَ اڑوکی جوڑ نہ کنیں۔ سرجمیں راج گندگ ءَ اِنت کہ کئے فتنہ ءُ فساد کنگ ءَ اِنت۔ مروچی درست زانگ ءَ اَنت کہ عمران خان ادارہانی ہلاف ءَ چونیں زبان کارمرز کنگ ءَ اِنت۔ تیوگیں راج گوں ہار ءَ اثرمندیں مردماں ہمکوپگ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اگاں کسے ڈونگانی دست ءَ کشگ بیت، ذمہ وار سندھ سرکار اِنت۔ ریاست ایمنی دات مہ کن، گڑا مہلوک ءِ تحفظ کت مہ کن، گڑا ریاست ءِ رٹ کجا اِنت؟ کراچی ءَ پولیسنگ نیست اِنت۔ کراچی ءِ شہر ءَ موبائل ءِ دزی کیس رپورٹ بوگ ءَ اَنت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءَ ترندیں ہور ءُ ہارانی آماچ ءَ مارا میان استمانی ماحولیاتی بدلی ءِ بابت ءَ سرپد بوگی۔ جنگل، آپی گواجن ءُ ایدگہ منصوبہ ماحول ءَ باز بدلی آورتگ۔ راوی اربن ڈویلپمنٹ اتھارٹی سئے بیراجانی آپ پہریزگ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ ہار ءِ آماچی دمگانی تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ءَ پنجرہ پل ءِ بحالی ءِ کار چار ءُ ٹپاس کتگ۔ مزن وزیر ءَ پل ءِ سرا کار کنوکیں پوریاگرانی واستہ 50 لکھ کلدار ءِ جار جتگ ءُ گوشتگ کہ ہما کہ محنت کن آہاں شاباشی دئیگ بیت۔ اثرمند بوتگیں دگ زوت ءَ بحال کنگ بنت۔ متحدہ عرب امارات ءِ نیمگ ءَ پاکستان ءَ ہور ءُ ہار ءَ اثرمندیں مردمانی واستہ کمکی سامان دیم داتگ۔ اے کمکی سامان دیم داتگ کہ درگت ءَ متحدہ عرب امارات ءِ قونصل جنرل ءَ ہوار قونصلیٹ ءِ مزنیں آفیسر ءَ، اقوام متحدہ مہاجرین مشن ءِ آفیسر ءَ ءُ پی ڈی ایم ءِ آفیسر ءَ اے دگہ حکام ءَ بہر زرتگ۔ ملک ءَ ہار ءِ تباہی برجاہ اِنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 24 دگہ مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 1314 ءَ سر بوتگ، ٹپیانی کچ 12,000 ءَ گیش بوتگ۔ بلوچستان ءَ بیران بوتگیں مردمانی کچ 260 ءَ گیش اِنت، سندھ ءَ 511 مردم بیران۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان گوں ایدگہ رابطہ سستگ، چریشی سبب ءَ روگ ءُ آہگ ءُ سامان ءِ برگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ استیں ہور ءُ ہار ءَ بلوچستان ءِ مزن دگانی نیٹ ورک ءَ باز تاوان بوتگ۔ بلوچستان ءِ بحالی ءِ واستہ بنجاہی سرکار ءِ کرد باز ارزشت دار اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ججانی نیمگ ءَ ہمک بنگپ ءِ سر ءَ تبصرہ کنگ جوان نہ اِنت۔ عمران خان ءَ نواز شریف ءُ آصف زرداری ءِ ڈان ءُ میمو گیٹ ءِ درچ ءَ سیکورٹی رسک گوشتگ اَنت۔ آہانی چک، جائیداد ءُ درستیں مفاد دری ملکاں گوں بندوک اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ہمک ادارہاں بدنام کنگ ءُ کینگ شنگ کنگ ءَ اِنت۔ عمران خان ءَ فوج ءُ ادارہانی سرا بہتام جنگ بند نہ کتگ۔ عمران خان پاکستان ءَ نزور کنگ لوٹیت۔ عمران خان ہمے ایجنڈا ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ عمران خان ءِ نیمگ ءَ فوج ءِ ہلاف ءَ بیان دئیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پاکستان فوج مئے سرا جان قربان کتگ، اگاں درقانونی کار کن درست ایراد گرنت، باید انت وتی احتساب ہم کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءِ لائیو پیش دارگ ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ کیسانی تہا یکشل ءَ گیشیانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو مردم کورونا ءِ سبب ءَ بیران بوتگ۔ 190 مردم ءَ کورونا وائرس ءِ تصدیق بوتگ۔ کورونا وائرس ءِ 119 نادرانی جاور نگیگیں۔ تیوگیں پاکستان ءَ تنیگت ءَ 30,593 مردم کورونا ءِ سبب ءَ بیران بوتگ اَنت۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی باز اثرمندیں۔ ڈیرہ مراد جمالی ءَ یکشلیں ہورانی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے تکانسریں۔ ڈپٹی کمشنر نصیر آباد ءِ نیمگ ءَ ہار ءِ آماچانی واستہ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے اثرمند، ہزارانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ دگ، پل، آپٹک فائبر کیبل ءُ بی بی نانی ءِ دمگ ءَ گیس پائپ لائن ہم ہار ءَ تباہ کتگ۔ چریشی سبب ءَ کوئٹہ، مستونگ، چمن ءُ ایدگہ دمگاں گیس معطل اِنت۔ سوراب ءَ ہور ءُ ہار ءَ پد دلوت ہم مزنیں کساسے نادراہی گور ءَ جتگ اَنت۔ گوک، پس، گامش ءُ اشتر نادراہ اَنت۔ چریشی سبب ءَ مالداریں مردم پریشان ءُ تکانسر اَنت۔ سوراب ءِ جتائیں دمگاں دلوتانی نادراہی ءِ مزنیں کساسے شنگ۔ کلات ءِ دمگ کلی غریب آباد ءَ ہار ءِ سبب ءَ سرجم ءَ تباہ بوتگ۔ دمگ ءِ بازیں لوگ سرجم ءَ کپتگ اَنت۔ بازیں کچے ءِ لوگ ءُ دیوال ءَ تاوان رستگ۔ آپ بازیں لوگانی تہا پترتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ ہور ءَ پد دمگ ءَ لین ءُ گیس بیگواہ اِنت۔ ہار ءِ سبب ءَ مہلوک مزنیں کچے ءَ نادراہی ءِ گور ءَ جتگ۔ جیکب آباد ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 7 لکھ 18 مردم اثرمند، ایشانی تہا چک ءُ زالبول ہوار ءَ 57,000 زالبول ءُ چک کیمپ ءَ موجود اَنت۔ اثرمند وردنی چیز ءُ ورگی ساپیں آپ ءُ ایدگہ چیزاں زبہر اَنت۔ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی مزنیں کچے وڑ وڑیں نادراہی ءِ آماچ اِنت۔ جعفر آباد ءِ دمگ شہر ڈیرہ اللہ یار ءَ بگن بابا کالونی ءِ دو کسانیں چک آپ ءَ بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ بکتگیں دوئیں چک دو گوار بوتگ اَنت۔ پولیس ءِ سپاہی وزیر اعلی ءِ چک بوتگ اَنت۔ یک گوارے آپ ءَ کپتگ ءُ دومی ءِ رکینگ ءِ جہد کنگ ءَ بوتگ کہ دوئیں بیران بوتگ اَنت۔ حیدرآباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی نیمگ ءَ سول انتظامیہ، حیدرآباد ءِ ڈاکٹر ءُ اسٹاف ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ سندھ ءِ جتائیں دمگاں ہار ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے اثرمند اِنت، بلے اسپتال ءَ آؤکیں نادراہاں گوں ڈاکٹرز ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ ناروا سلوک کنگ ءَ اِنت۔ شہداد کوٹ ءِ جتائیں دمگاں ہور ءَ پد مہلوک ءِ مزنیں کساسے اثرمند اِنت۔ گیشتریں اثرمند دمگ انگت ءَ آپ ءَ اَنت ءُ مہلوک ءَ آسراتی دئیگ ءِ واستہ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سیون شریف ءِ شہر ہترہ بوتگ، پمشکا منچر جھیل ءَ کٹ جنگ بوتگ۔ منچر جھیل ءَ آپ ءِ دباؤ گیش بوتگ، پمشکا کٹ جنگ کپتگ۔ آر ڈی 14 ءِ سرا کٹ جنگ ءَ پد چریشی ءِ سبب ءَ پنچ یونین کونسل اثرمند باں۔ منچر جھیل آپ ءِ سطح 123 آر ایل ءَ گیش بوتگ۔ 2010 ءَ ہم پنچ یونین کونسل ہار ءَ بوتگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ گران نیادی ملکی راجدپتر ءِ 47 سال ءِ برزترین سطح ءَ، اے سال ءَ ملک ءِ معیشت ءِ شرح نمو 3.5 درسد گیش بوگ ءِ گمان اِنت۔ ملک ءِ درآمدی ادائیگی ڈالر ءِ آہگ ءِ برابر بوہگ لوٹیت۔ ملک ءِ مستریں صوبہ پنجاب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ڈینگی وائرس ءِ 106 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ لاہور ءَ 46، راولپنڈی ءَ 32، گوجرانوالہ ءَ 14 ءُ گجرات ءَ دو کیس رپورٹ بوتگ اَنت۔ جان سلامتی سیکرٹری ءِ گوشگ اِنت کہ اے سال ڈینگی ءَ چہ 1481 کیس رپورٹ بوتگ اَنت۔ ماشکیل ءِ یکیں کرکٹ گراؤنڈ پرشت ءُ پروش ءِ آماچ اِنت، گراؤنڈ ءِ دیوال پر نیست اِنت۔ گراؤنڈ ءُ اے دگہ آسراتی ہم زبہر ءُ گراؤنڈ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ لیبی جنجالانی آماچ اَنت۔